واٹس ایپ تے ہوں۔ نمک دے بعد سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم, ladies and gentlemen, this is me Malik Abdul Ghaffar Kannu and you are watching our YouTube channel Saraiki رونق۔ ایں ویلے اساں موجود ہیسے آڑا جعفر، آڑا جعفر، آڑا جعفر۔ اڄ ساݙی دعوت ہے۔ دعوت کائنی، اڄ سئیں گیدرنگ پارٹی اساں کیتی پئے سے، ٹھیک ہے نا؟ 300-300، 400-400 روپیہ آندا پئے ہک بندے تے۔ تے اوندے بعد اساں مرغی کھاندے پئے ہیں۔ مرغی میں گپ شپ کھاندے رہے۔ ویسے تے مچھی ہووے، لیکن ہک ادھ بندہ مچھی کائنی کھاندا، جیویں میں ہاں، مچھی کائنی سے کھاندے، تے ایں وجہ کنے اساں مرغی دا پروگرام کیتے سے۔ تے اساں اے ݙیکھو، اے سٹوڈیو دا نظام، اے سئیں شیشہ، اے کرسی لاتی ہے، اے بیٹھک ہے سئیں سارے دوست دی۔ اے سئیں حاجی عمر گازر صاحب ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماجد صائم بھائی سارے سبسکرائبر وی ہن پئے، تے اڄ سارے کٹھے ولاگ دے وچ آ ڳئے۔ اچھا سئیں رانا نوید اختر صاحب۔ بس کر، کپی پئی۔ اے سئیں رانا نوید اختر صاحب ویڈیو دی پوت وچ کپی پئے۔ خالد خان، زندگی دی خیر ہووی۔ اے سئیں اساں چینل دا ناں ݙس چھوڑ یار۔ اڄ جیڑھی کڑھائی بݨیسن جناب حاجی ماجد صائم صاحب، ٻہوں تکڑے، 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 تکڑے کاریگر ہن۔ تیکوں سئیں ہتھ نہ لاوݨ ݙیسوں، پہلے توں بݨایا آویں، گلا چوایا آویں۔ پہلے جلی بݨایا۔ پہلے توں بݨایا آویں، صحیح کنا بݨایا آویں۔ اڄ ماجد بھائی جو کہ ساݙے سبسکرائبر وی ہن، سعودی عرب جدے دے وچ بندن۔ سعودی عرب جدے دے وچ انہاں دی رہائش ہے تے انہاں دی زندگی دی خیر ہووے۔ ساݙیاں ویڈیو سعودی ٻہہ تے ݙیہدے ہن، پسند کریندے ہن تے کمنٹ کریندے ہن۔ اڄ سارے کٹھے ہن، ساݙی خوش نصیبی ہے تے زندگی دی خیر ہووے، ٹھیک ہے نا؟ ایں ویلے کم کریندے ٻیٹھن، میں اتھاں ویڈیو لڳا کھڑا تے کیا کیا اساں مطلب ہے، کیویں کیویں مطلب ہے تیار کریندے ہیں کڑھائی، کیویں کیویں تیار کریندے ہیں اے کڑھائی، ٹھیک ہے نا؟ تہاکوں ݙسیندے ہیں، ݙکھلیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی، ٻٹاں گپاں وی لیسوں تے اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ ساݙے نال رہسو۔ میں منگ تھوڑی کیتے میں۔ توں آدھی عمر سݨواوے، توں چپ کر، توں کچھ رانا نوید، ݙتی ہے ابے کوں روٹی شوٹی؟ ہاں، ہاں۔ ہݨ ٹینشن کائنی؟ ٹینشن کائنی۔ میکوں ٹینشن ہے، کھیر گھنݨے۔ کھیر نہ کھیر، وجہ سے۔ توں چپ کر بھائی، اڄ ماموں آکھے، میں آکھے میں حاضر، توں چپ کر بھائی۔ توں چپ کر بھائی، وہ روزانہ۔ ہاں، واہ، کی وہ کرے ہاں۔ یہ کو دے دعا۔ نہیں دینا میں۔ یہ مرغی دھونے بس۔ بس۔ یار، چائنا نمک کیوں کائنی؟ یار، اے ہاں، ساݙا وݙا۔ نہ، نہ، قسم 10 روپے کٹائے چائنا نمک دے۔ یار، چائنا نمک ہے کہ نا؟ او آدھے نمی سٹینا۔ میں 10 روپے کٹوائم، واللہ۔ چائنا نمک دی ضرورت کائنی ݙئی ہے۔ سارے میں چلے گو، تماشا ہے۔ گھر ہے بھی، چائنا نمک گھر ہے۔ وے ماموں والے نہیں سٹنی۔ ماموں، نہ ہوئے۔ چائنا نمک نہ ہوئے۔ تو ٹھیک ہے۔ چائنا نمک دے بغیر صحیح چل پک ویسی۔ بݨ ویسی، کیوں نہ بݨسی؟ اچھا۔ بݨاوݨ والا ہے۔ ݙیکھ گھنو سنگت، اساں بالکل فل انجوائے کریندے ٻیٹھے ہیں۔ تہاݙی زندگی دی خیر ہووی، میں گپ شپ لڳدی رہ ویسی۔ اے ݙیکھو، اے ٻیا نواں جوان ہے، اے آہدے میری پتی رلئی ہو، اے آہدے۔ وئی گھیو ہا، تیل ہا؟ گھیو۔ گھیو ہے، پیا گھبرائی ہے بنا۔ کھٹا تے نہیں تھیا پیا؟ ہاں۔ ݙیکھ ماموں، کھٹا تے نہیں تھی ڳیا؟ انگل نال چیک کر۔ ہاں بھائی، چیک کر۔ گھیو کھٹا ہے؟ وہ گھیو کھٹا ہے۔ واہ مرو۔ گھیو کھٹا ہے۔ پیسے جو ݙتے تھے یار، کھٹے کے نہ لو۔ گھیو کھٹا ہے۔ مفت ملدا پیا، میں کہ دے چھوڑا۔ اناڑی تے کہہ دو۔ اے دوستو، ݙیکھو، اساں سپیشل پیسے ݙتے سے، بھلی گھیو چنڳا گھنا، اے کھٹا گھن تے والا یار۔ رانا صاحب کیا آکھسو؟ اے اناڑی بندے ہن، چیز ݙیکھ تے نہیں گھندے۔ اللہ تے اناڑی ہن۔ اناڑی ہن، بالکل۔ اے ہی آکھے، سنگل آکھے۔ میں آکھے میں یار، میں آکھے۔ وے یار، مفت کلا رکھ۔ ٻاہر رکھ، ٻاہر رکھ، 200۔ ایسی۔ دماغ خراب ہے۔ گھیو سٹیج ڳئے ہک پا۔ ہک پا، وے ادھا پا ہے۔ ادھا پا۔ ادھا پا سٹیج ڳئے سی۔ نہیں گھبرنا، سب۔ اپݨا ٹائم ہے رات والا۔ چھری اے وی نہ چوائے، تو صحیح مت۔ او کم دی کہنی۔ اچھا۔ وصل ہی نہیں کٹائی چھری نال۔ او رانا نوید ہے۔ رانا کنے۔ رانا نوید کپی پیا وی لپڑی پیا۔ ٹک ٹاک والے بݨا۔ نہ، جیڑھا وی چلدا پیا اڄ کل بھائی جان۔ کے رہا ہے؟ اے یاریاں دا چلدا نہیں پیا۔ یار، کیسا تھا؟ ہݨ ایݙے اٹھیا توں۔ ادا بھائی، دے نا گھٹ۔ ہݨ ولا نہ۔ واٹس ایپ تے ہݨ بازاری ݙٹھی وینوں۔ پلاٹ بازاری ݙٹھی وینوں۔ چلو ساول مال۔ جیویں ماجد، جیویں۔ خیر ہوئی۔ بچے نہ نہیں۔ گوشت سٹے، نہیں آیا۔ یہ کیا ہے؟ کیا ہے؟ رتیاں مرچاں بھائی جان، رتیاں مرچاں۔ رتیاں مرچاں۔ مامو، یہ سٹی، دو سٹی، کشا کر۔ کائنی، رتے کوڑے کائنی۔ کائنی کوڑے، قسم کائنی، ایسا اونڈی۔ اے نمک، نمک، نمک۔ نمک سٹے؟ ہاں، نمک بھائی جان، نمک۔ نمک سٹے پئے وے؟ ہاں، نمک سٹے پئے وے۔ اچھا جی، اے سی استاد صاحب نمک سٹے پئن۔ اے بھا مٹھی کر ݙتے نے، اے ݙیکھو۔ اے طرح نمک سٹݨے لکھائے ٻیٹھے۔ گوشت 1.5 کلو ہی وے۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ ہاں، رانا اڄ موڈ وچ ٻیٹھے، اڄ رانا موڈ وچ ٻیٹھے۔ پتہ نہیں کیا شام لڳݨی ہے، ٹھیک ہے۔ پھر ہک دفعہ۔ ماما، ہی واسطے دل نہیں آکھݨا۔ کیوں؟ ویڈیو والے ٹھا دے کھڑی کھڑی، اے بے کھڑی، اے او کری، اے کری۔ بس، بس، بس۔ ہاں، اے سڑیا میں، بکیاں سڑیا ہوئیاں۔ ٹماٹر ابھی ڈالے ہیں۔ ماشاءاللہ، سئیں۔ ٹماٹر تے مرچاں سٹ ݙتے سے۔ نمک دے بعد سئیں، ٹماٹر تے مرچاں سٹے سے۔ نہ، توں چٻلیاں مار۔ چٻلیاں مار توں۔ مریساں۔ جیڑھا تساں کھنو کرنا من کرو۔ ایݙے۔ ایݙے میݙے نہ، ایݙے بھاویں اݙے۔ توں میکوں ڄاݨدا کائنی؟ میں تیکوں نہیں ڄاݨدا۔ کیوں نہیں ڄاݨدا؟ میݙی مرضی۔ میں ایݙے ہاں، ݙے۔ خطرناک پلیئر ہاں۔ ہاں، پلیئر، توں وݙا پلیئر ہے۔ اے کپ تے ٹماٹر کہہ رکھ۔ میری ݙیکھو ہݨ، ذریعہ کی دہشت کیا ہے۔ یار، اے تو چھوٹی چھری گرے گئی ہے۔ اے پی، پی۔ ٹماٹر بچا رکھی، ٹماٹر بچا رکھی۔ جی بھائی جان، بچا رکھے۔ تیری جرات۔ میݙی جرات ہے، تساں کھاوݨا کہ ٹھیک نہیں تے جلو۔ موٹر سائیکل ݙیکھاں رانا۔ بند کرو، اے۔ عبدل بھائی، السلام علیکم۔ عبدل بھائی، اے ولاگ۔ لکھ ݙے جی، میں آدھا کوئی ایشو۔ نیبو ایݙے سارے چٹنی ہے تاں۔ نیبو۔ یار، راشد گھن آیا جی۔ راشد گھن آ کے 2000 روپے کلو ݙتے نے۔ اے ویڈیو بݨدی پئی ہے، اے ہے ویڈیو۔ اے ویڈیو آخری بݨدی پئی ہے۔ اچھا جی، ساݙی محفل تے جاری راہسی، ٹھیک ہے نا؟ ایݙوں کڑھائی وی بݨدی پئی ہے۔ تے ساݙے نال رانا نوید اختر صاحب ٻیٹھن، تے انہیں کنے ہک شعر سݨدے ہیں۔ توجہ کریسو، توجہ۔ سئیں۔ سنگت توجہ فرمائے۔ سئیں۔ دلاسے بعد اچ ݙیویں، ہاں۔ پہلے ساݙی ہک ڳالھ سݨ گھن۔ ہاں۔ اساں ہک شخص نہیں ڳالیا، ساری پوری کائنات ڳل ڳئی ہے۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ دوستو، جیویں کہ تہاکوں ݙسایا سے، ایݙے ݙیکھو، اے ٻوٹیاں کھادیاں نے۔ وے یار، کچا کچا نہ کھا یار۔ تھوڑی بھائی نے گھٹ کر عمر۔ کچا کچا کھادی پئے۔ چیک کرنا کوئی، چپ کر۔ نمک صحیح ہے؟ ݙکھا لاں۔ ذری ہک ݙکھا لاں۔ ہر چیک تے کروں۔ گھٹ کرو نا تیل دا۔ وے ڳل ڳئی وے۔ ڳلے پئے۔ ڳلی پئی کوئی کھاں۔ ٹماٹر ڳلسے نا۔ ٹماٹر۔ ہاں، ٹماٹر۔ ݙہی تھوڑی ایسی سی۔ اچھا، ݙہی سٹی سی یا؟ ہاں۔ ݙہی بعد سٹی سی؟ ݙہی سٹے سو تک سݙے سو، تک سݙے سو، ٹینشن نہ۔ میں وت ݙہی میں وت ایں خاطر گھدے بھئی بعد چٹنی بݨیسوں۔ چٹنی نہیں بݨیسوں بھائی جان۔ چٹنی دلم بچ ویسی۔ واہ واہ۔ جی دوستو، ݙیکھ گھنو۔ ݙہی وچ وی سٹے سن تے ولا اوندے بعد چٹنی بݨے۔ بھائی یار، کیا کیتی پئی عمر؟ ماجد صاحب بھائی، ماجد بھائی، میں ہتھ لا چھوڑو۔ اے میں، خیر ہوئے، خیر۔ اے سئیں۔ اے ساری گینگ ٻیٹھی ہے۔ رانا نوید اختر۔ چینل تے چھوری کمنٹ کیتی پئے نا۔ کہنیا؟ تیرے چینل تے۔ صحیح دے ݙیکھو۔ کل میں صاحباں دے ڳیا۔ نوید، تیرے نال جان ہی قربان۔ جاندار۔ او وی میں لڳے۔ چلو ٹھیک ہے۔ میں ݙیو یار، آکھاں میں۔ ٹھیک ہے نا، ݙوڑا مرو سارے۔ یار، ہک سارے نال تے ہک۔ ٹماٹر نے بولے۔ اوئے، توں ساری نہیں نہ بݨا ویڈیو۔ سلاد ہے۔ اوئے۔ سلاد، سلاد۔ میں بݨا ڳیا پہلے۔ سٹارٹ کر۔ ہاں۔ ایہو آکھے عمر گزر۔ توں آکھ۔ عمر گزر تیری نظر، اوقات دے میݨھے نت ݙیندیں۔ ہاں۔ اوقات دے میݨھے نت ݙیندیں، توڑے ہاں بیکار میں یاد آساں۔ ہائے۔ یاد آساں میلے مچ دے وچ، تیکوں شہر بازار میں یاد آساں۔ ہائے، ہائے، ہائے۔ میݙا پیار مذاق سمجھدا ہئیں۔ ہائے، ہائے۔ نہ ملسیا پیار میں یاد آساں۔ ہائے۔ جینکوں وارث اڄ توں یار آہدیں، کیتا دھوکا یار میں یاد آساں۔ جیڑھا بݨوایا سی 50 50 روپے۔ او میݙا بھرا ہے، اوکوں شوق کر لینا، کہنی جی شوق اپݨا۔ ماجد بھائی، اے کیا سٹیندے پیو؟ دھاݨے۔ اوکے۔ ہݨ مکمل تھی ودی ہے۔ اے انڈے۔ اے سئیں ماجد بھائی ماشاءاللہ ٻہوں اچھی کڑھائی بݨا کے ݙینے۔ اے ماجد بھائی ہوݨی ہے۔ گھبرائی کائنی پئی، ٻئی ڳالھ کائنی۔ خوبصورت بݨ ڳیا۔ ٻئی ڳالھ کائنی۔ او سئیں ہݨ تہاکوں ݙکھیندے ہیں، کڑھائی ریڈی تھی ڳئی ہے، ٹھیک ہے نا؟ اے پہلے ݙکھا کے ولا ݙکھیں۔ اے ماجد بھائی ہوݨی کاریگر ہن، زندگی دی خیر ہووے۔ کر۔ اے سئیں ماشاءاللہ کڑھائی بݨا کے ݙینے۔ لڳدی سوہݨی پئی ہے۔ جی دوستو، بالآخر الحمدللہ، الحمدللہ کڑھائی بݨ ڳئی ہے، تیار تھی ڳئی ہے۔ انتظار دیاں گھڑیاں بالکل ختم۔ اے کڑھائی بݨ ڳئی ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اے سئیں ماشاءاللہ تیار کیتے نے ماجد صائم بھائی ہوݨی۔ اے کڑھائی بݨائے نے۔ کیا بات ہے۔ آخری ہے۔ ماشاءاللہ، ٻئی ڳالھ کائنی وارث بھائی۔ میں بس کرو ہݨ گراں ہی مارݨ ݙیو۔ وارث بھائی، تساں کیا آکھݨ چاہسو کھاوݨ کنے پہلے؟ کھاوݨ کنے پہلے نا، بعد وچ پچھیں۔ اچھا، ٹھیک۔ بسم اللہ۔ ٹھیک ہے دوستو، ہݨ کڑھائی کھانے ہیں۔ ذائقے دا آخر دے وچ ولاگ اینڈ کرݨ دے ویلے تہاکوں ݙسیسوں۔ تے فی الحال کھاندے ہیں، کھادی ویندن۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ کھا کے ݙسے، اے ݙیکھو۔ جی دوستو، الحمدللہ، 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 اساں کڑھائی بالکل کھا کے ݙسے، بہترین ذائقہ۔ شنواری تے اینجھی کڑھائی کائنی بݨیندے جیڑھی ماجد بھائی ہوݨی بݨائے نے۔ ماجد بھائی ماشاءاللہ یار، جتنا تعریف کریجے، صحیح ڳالھ ہے، ٻہوں گھٹ ہے۔ مہربانی۔ ٻہوں، ٻہوں عمدہ بݨی تھی۔ سلامت رہو۔ جی ماشاءاللہ۔ اے سئیں تہاکوں کیویں لڳی ہے عمر بھائی؟ بالکل بہت اچھی۔ بالکل؟ بہت اچھی۔ اتھے ݙیکھ۔ بہت اچھی ہے۔ اچھا، تہاکوں؟ بہت ہی اچھا ذائقہ۔ اچھا۔ جی۔ اینجھی پہلے کݙیں کھادی؟ نہیں، کائنا۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ، میں شنواری تے وی کڑھائی کھادے اور ٹوٹل پمپ تے وی کھادے۔ اینجھی کڑھائی بالکل میں کائنی کھادا۔ ماشاءاللہ، خوبصورت ذائقہ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ انشاءاللہ مزید وی اینجھیاں گیدرنگ پارٹیاں تھیندیاں رہ ویسن تے ساݙے نال رہسو اور اوندے بعد خوبصورت ویڈیوز ݙیہدے رہسو۔ انشاءاللہ ساݙی گپ شپ اور اے ساݙی گیدرنگ پارٹی تہاکوں ٻہوں پسند آئی ہوسی تے ساکوں سپورٹ کریسو۔ فی الحال گھندے اجازتاں۔ اللہ حافظ لکھ ݙیو، آکھ ݙیو۔ رب راکھا۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ شکریہ۔ سنگر، اتھاں بیک گراؤنڈ ہٹاوݨ والا پرزہ کتھے ہے؟